یزیدیت میرے لہجے سے خوف کھاتی ہے۔ یزیدیت میرے لہجے سے خوف کھاتی ہے، اعوان ہوں، میرا شجرہ علی سے ملتا ہے۔ حسین کی میں فضیلت بتاؤں کیا عاکف، یہ بات کم ہے کہ چہرہ نبی سے ملتا ہے۔ وہ شخص مجھ سے جدا ہوا ہے، حریف کہتے ہیں تیرا سب کچھ چلا گیا ہے۔ جسے محبت کی نیند تک بھی سکھائی ہم نے، ہمیں محبت کے آج معنی بتا رہا ہے۔ جسے محبت کی نیند تک بھی سکھائی ہم نے، ہمیں محبت کے آج معنی بتا رہا ہے۔ استاد صاحب، تہاݙی نذر، کوئی بھی مصرع سناؤ مجھ کو خیال رکھنا، کوئی بھی مصرع سناؤ مجھ کو خیال رکھنا، تمہارے آگے مرید ارشد کھڑا ہوا ہے۔ کوئی بھی مصرع سناؤ مجھ کو خیال رکھنا، تمہارے آگے مرید ارشد کھڑا ہوا ہے۔ میں اپنی ماں کے قدموں سے لپٹ کے رو رہا تھا، میں جیسے یار جنت میں سمٹ کے رو رہا تھا۔ میں اپنی ماں کے قدموں سے لپٹ کے رو رہا تھا، میں جیسے یار جنت میں سمٹ کے رو رہا تھا۔ میں نے ایک خواب میں دیکھا کہ کعبہ سامنے ہے، میں پھر اس خواب سے واپس پلٹ کے رو رہا تھا۔ میں نے ایک خواب میں دیکھا کہ کعبہ سامنے ہے، میں پھر اس خواب سے واپس پلٹ کے رو رہا تھا۔ مجھے ڈر تھا کہ میرے بعد گھر کا کیا بنے گا۔ میں پہلی بار سچائی پہ ڈٹ کے رو رہا تھا۔ مجھے ڈر تھا کہ میرے بعد گھر کا کیا بنے گا۔ میں پہلی بار سچائی پہ ڈٹ کے رو رہا تھا۔ مجھے وہ سانپ اس درجہ پیارے تھے تبھی تو میں اپنی آستینوں کو الٹ کے رو رہا تھا۔ مجھے وہ سانپ اس درجہ پیارے تھے تبھی تو میں اپنی آستینوں کو الٹ کے رو رہا تھا۔ تو نے سنجیدگی کا درس اتنا دے دیا تھا، تیرا عاکف تیری نظروں سے ہٹ کے رو رہا تھا۔ تو نے سنجیدگی کا درس اتنا دے دیا تھا، تیرا عاکف تیری نظروں سے ہٹ کے رو رہا تھا۔ ݙو چار سرائیکی شعر۔ جیویں کیویں ہن گزارے یاد کر، نہ پئے رلدے ہن ستارے یاد کر۔ تیݙے حصے یار فائدے ہن سبھے، میݙے حصے ہن خسارے یاد کر۔ ہݨ جھیڑا بھمدا نمی میں واسطے، سر رکھے ہن تیں سپارے یاد کر۔ جیں محبت کوں گناہ سمجھی ودیں، خود ݙتے ہانی اشارے یاد کر۔ میں تاں منزل تئیں نبھایا ساتھ ہم، توݨی پیریں ہن انگارے یاد کر۔ بہت اچھا۔